ኣብ ካናዳ ኣብ ዝእዋን ኣርስታት ማዕከና ዜና ብሒቱ ኣዛረብ ክኸውን ዝተረኣየ ጉዳይ እንድሕራሎ እታ ብነዳዲ ሃብታም ዝኾነት ኣብ ምዕራብ እታ ሃገር እትርከብ ኣልበርታ እትበሃል ዞባ ወይ ኣውራጃ ካብታ ሃገር ተፈልያ ናጽነታ ዝኣወጀት ልዑላዊት ሃገር ንኽትከውን منقسقاسات كجبر دحر مصنح اتم نت منقسقاس كمرحو صنحو تغنصلتي اتا زوبا ريفرندم نختجبر زغدد قصر فرمتي كم زحلفو علاو غيرم يمزلو ازم تغنصلتي البرتا كاب كندا تفليا رئيسا زخالت هاجر كتكون زداليو خوينم ابتا غزات دما زخونه ريفرندم كجبر اندحر كوينو ناي 278,000 زيغاتات نايتا غزات فيرما زقمطلو حتى يقرب زلوا ازم تغنصلتي جن نز قصر حليفو ناي استات 300,000 حسابات فيرما تقبلهم كم زلون نناي مرجع أبالات سبسلطان اتا غزات دما اتزاكبو فيرما هيبو مهلاوم علاو غيرم علو اتي حدا كم راحتنا يزوم تغنصلت زخونه ميتش سيلفستر نزا عملكيتو ابزهابو قال لما عتها بتاريخ البرتا تاريخاو معالتي يكبل يغليصوا نابتي نوسدو قصال سغومت دما قداماي سغومتي دحر مبال بملكعتي اب كندا هو زخونه هوكي زبال صوتا امسيل دما تالساي زوريا حليفنا نافصامينا بصحنا زلنا كبلتا زاريبو ولو نزوم تغنصلت اكيبو مزلو قصر فرمتي البرتا ريفرندم نختجبر لعل اخول انتخونه ناتمسرح زملكات جن جنا رغوص نجر كمزي يلن البرتا ريفرندم كتجبر دي اي كتجبرن زفلت نجر كمزي يلو انت حبير له بفلاي كام جنصال ابت هاجر نوح حقاوي مسرحات زدليو خوينو مسفدر لو منقص دما زرب يزدليو يكون امبر ازوم تغنصلتي ريفرندم كجبر زخل قصر فرمت بمقابم ات تخلو ناي ريفرندم مغبر دغيمو نابتا كاب نوح وانات حيزا مس منقص فدرال كندا كتواطط ترى البرتا نمعكنا زينا كتمصي غير وازلا مرحتنا البرتا دانيل لسميز دما زاكل فيرما اندحر تاكيبو ناي ريفرندم دمص مهاب نخجبر كتفقد كم تخل دحر مغلاص نساغن بولقا كاب كندا مغنصال كم زيت دغفيا تزاريبا بمسرت از تاكيبو زلو فيرماتا دما اتا غزات ريفرندم اندحر اكايدا نبرتا كاب كندا خغنصل يدليدم ويس اكال كندا كوينم كقصل يدليو كحتتيم يكون برب زعبا زغداي يوصاب زلو زرزر زيناتات اتم تغنصلتي زاكل فيرماتات مقاوم طراي ريفرندم نخجبر اخول كم زي كونه يزحبر زلو ناي البرتا ناي مرجع سبسلطان نتم فرمتي حاده بحاده كرغاغصوم زلوم كوينو از مسرح بناي بيت فرد وسانه ابزوان دو إلو مهلاوي زفلات بجكا زوان محبرات دك أبات نبرت نايتا زوبا مغنصال نايتا غزات كاب كندا نتزرخبو ناي دك أبات مسلات مغهاس كخون يبمبال حقاو بده أغريبا ممزلو البرتا اب كندا بزلو عقور هابت ندادي ببهرياو هابتي زهاب تمت كوينا نويح عمت هدما قلا كاب تغنصلت نبرتا اتا زوبا الرئيسا بمخال هاجر كتكون تخال يا بمبال كمغوتي يمصنيحم بتوسخون اب البرتا زبزح غزي عقباوين ناب سلطان زمص خوينم مستي اب ماكلاي منغست زلو ليبرالاو مريحنا دما بزح غزي بوليتيكاو متفنان كاتو ترايم يوم يكون امبر ابتا زوبا ولاون بزحات تغنصلت انتهلو البرتا اكل كندا خوينا كتقص زدليو نبرتي كم زبزحون مسرز زلو صبصبات كا اتم كغنصل زدليو استات 25 ميتاويت كم زبصحو اتم زترفو 75 ميتاويت جن اكل كندا كوينم كقصلو كم زدلي يحبر بجكا زون مزمن قصاص ناي مغنصال بزتاحز وصي اب زلو صبصب امريكان روسيان بدحريت كوينن نتم تغنصلتي زدغف منقصاص يغبرا علوا زبل كسي قريب زلو بوغان روسيا ناي حسوت مرو حبريتا كومدما ناي حسوت ناي محبرو قصات منقصاص بمغبر نتمغنصال زوعوع صحفات يزرغحلو زبل كوينو بوغان امريكا دما دغفت دونالد ترامبن ممحدار دونالد ترامبن مست كندا اكل امريكا كتكون يايلو ترامب زاربولو ابلعل هبت نداد البرتا تقداسنت كم زلن قال كابتم تغنصلت غجلتا دما قدم حجي مس اولات ممحدار دونالد ترامب تراخيبهم كم زفلطن وانت حبيرو اب كندا حنت زوبا ويا اوراجار اسخ الى هاجر كخون يبمبال ريفرندم كدل اذن مجمرتا زيكونه قدم حجي اتا قانقوا فرنسا زربلا كوبيك تبهل زوبا اون بشحن 1995 ريفرندم اكايدان يريا يهون بر اب ريفرندم كابتم زد مصول على 5 مليون بني 50
14,000 ድምጽ ጥራዩ እቶም ምስ ካናዳ ክንቅጽሊና ዝበሉ ዜጋታታ ቆጽሮም በመብዝሑ እታ ዞባ ምስ ካናዳ ክትቅጽል ዝኽኣለት። ኣብ ካልእ እዋናዊ ዛዕባ ድማ ፕሬዝደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ እቲ ምስ ኢራን ዝካየድ ዘሎ ኩናት ብቕልጡፍ ክውዳእ ከም ዝኽእላ ተንቢሁ። እቲ ንኒውክለራዊ ብድሆታት ኢራን ንምቁራጽ ዝሓንጸጾ ዕላማ ድማ ማሕበረሰብ ዓለም ከም ዝድግፎ ገሊጹ እዩ። እዚ ከምዚ ዓይነት መግለጺ ድማ ንኒውክለራዊ ዘተ ኢራን ብዝምልከት ከም መሰረት ዘገልግል 14 ነጥብታት ዘለዎ መዘክር ምርድዳእ ብዝምልከት ጸብጻባት ኣብ ዝቕልቀለሉ ዘሎ ግዜ እዩ። መሰረት ማዕከናት ዜና ኣክስዮንን ሮይተርስን ዘርጊሕንኦ ዘለዎ ሓበሬታ እቲ ሓደ ገጽ ዝሓዘ መዘክር ምቁራጽ መደባት ኒውክለር ኢራን ምልዓል ቆጠባዊ እገዳ ከምኡውን ምምላስ ናጻ መተሓላለፊ መስመር ናይቲ ስትራቴጂካዊ ኣገዳስነት ዘለዎ መጻቢ ሆርሙዝ ሓዊሱ ሓያሎ ወሰንቲ ድንጋጌታት ዘጠቓለለ ይኢለን። ዶናልድ ትራምፕ ኣብ ዝሓለፈ መዓልታት ኣዝዩ ጽቡቕ ዝርብ ከም ዝተፈጸመ ክሕብር እንከሎ መንግስቲ ኢራን ዝሃቦ ግብረ መልሲ ግን ቁጥብ ዝበለ እዩ ነይሩ። ወሃቢ ቃል ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ኢራን እስማዒል ባጋይ እማማ ኣሜሪካ ገና ይግምገም ኣሎ ብምባል ኣብ መወዳእታ ኢራን ብመንገዲ ፓኪስታናውያን መንጎኛታት ርእይቶኣ ክትሕልፍ ምዃና ይጥራይ ነጺሩ። ይኹን እምበር እቲ ዲፕሎማስያዊ መንገዲ ኣካታዒ ኮይኑ ይቕጽል ኣሎ። ወሃቢ ቃል ኮሚሽን ሃገራዊ ድሕነት ባይቶ ኢራን ኢብራሂም ራዛይ ነቲ ናይ ኣሜሪካ እማመ ዝርዝር ድሌታት ኢሎ ክነጽጎ እንከሎ ኣሜሪካውያን ነቲ ኣብ ዝኸስርዎ ዘለዉ ኩናት ክውስኽዎ ዘይከኣሉ ድሌታት ብሽምዘተ ክረኽብዎ ይሓስቡ ኣለዉ፣ እዚ ድማ ኣይረኽብዎም ኢሉ። ሰበስልጣን ኢራን ብተወሳኺ እቲ ሃገር ኣጻብዕታ ኣብ ቃታ ከም ዘለዋን ኣሜሪካ ኣድላይ ሕድገታት እንተዘይገይራ ኣሜሪካ ትጣዓሰሉ ግብረ መልሲ ክህብዋ ከም ዝኽእሉን ድልዋት ምህላውን እውን ኣፈራሪሖም እዮም። ከም ዝፍለጥ እቲ ንዝተዓጸዋ መራኽብ ብመጻወቢ ሆርሙዝ ንምምራሕ ዝዓለመ ፕሮጀክት ወፍሪ ሓርነት ዝተሰምየ ስርሒት ኣሜሪካ ብቀረባ እዋን ድሕሪ ሓፂር ግዜ ጠጠው ኢሉ። እቲ 20 ሚእታዊት ነዳድን ጋዝን ዓለም ዝሓልፈሉ መስመር ማይ ካብ መወዳእታ ለካቲት ጀሚሩ ብኢራን በጥማዓይ መንገዲ ተዓጽዩ በምህላው ሮይ ዓለማዊ ቆጠባዊ ጸቕጥን ልዑል ዋጋ ነዳድን ኣስዒቡ ይርከብ። ዞባዊ ምውሃድ ኣብ መንጎ ኣሜሪካን መሻርክታን ብትግሃት ኣብ ዝቕጽለሉ ዘሎ እዋን ግን ቀዳማይ ሚኒስትር እስራኤል ቤንያሚን ነታንያሁ ምስ ትራምፕ ሙሉእ ምውሃድ ከም ዘረጋገጸ ብምግላጽ እቲ ቀንዲ ዕላማ ምድምሳስ ዓቕሚ ኒውክለር ኢራን ከምኡውን ምውጋድ ኩሉ ዝሃብተመ ዩራኒየም ምዃኑ ኣስሚሩሉ። ሚያዝያ ዝተበጽሐ ተኹሲ ደው ምባል ኣብ ቦትኡ እኳ እንተሃለወ ዞባዊ ዘይርግኡነት ግን ይቕጽል ኣሎ። እስራኤል ኣብ ቀረባ እዋን ኣብ በይሩት ኣንጻር ሕዝብላህ መጥቃዕቲ ክትገብር እንከላ ሕዝብላህ ድማ ኣብ ልዕሊ ሰሜናዊ እስራኤል መጥቃዕቲ ሮኬትን ድሮናትን ይቕጽል ኣሎ። ሕዝብላህ ከዓ ቀንዲ ብኢራን ዝድገፍ ብምዃኑ ኢራን ምስኣ ዝግበር ምሉእ ሰላም ኣብ ሊባኖስ እውን ክቕጽል ኣለዎ ብምባል እስራኤል ኣብ ልዕሊ ሊባኖስ መጥቃዕቲ ከተቋርጽ እያ እትደሊ። ደቅኹም በቐሊሉ መባእታ ቋንቋ ትግርኛ ኣብ ቴሌፎኖም ወይ ታብሌቶም ክመሃሩ እትኽእሎም ሓዳሽ ናይ ትግርኛ ኣፕሊኬሽን ከም ዘላ ትፈልጡ ዶ? እወ እዛ ኣፕሊኬሽን መሰረት ትግርኛ እያ ትበሃል። ኣብ ኣንድሮይድ ቴሌፎናት ካብ ፕሌይ ስቶር ክተውርድዋ ትኽእሉ ኢኹም። ኣብዛ ኣፕሊኬሽን ደቅኹም ፊደላት ትግርኛ ምስ ድምፅን ኣብነት ቃልን ኣናባባ ሰዓት በትግርኛ ልዕሊ 200 ዝተፈላለየ ነገራት ዘጠቓለለ ቃላት ኣናባባ ቁጽርታት በትግርኛ እንዳኣዘናግዐ ፊደላትን ቁጽርታትን ትግርኛ ዝምህሮም ልዕሊ 6 ጌማት ወይ ጸወታታት ከምኡውን ደረጃ ብቕዓቶም ዝፍትን ዝተፈላለየ ዓይነት ፈተነታት ኣብ ነፍሲ ወከፍ ክፋል ዘለዋ እያ። መሐበሪ ናይዛ ኣፕሊኬሽን ድማ ደቅኹም ብናይ ዘለውዎ ዓዲ ቋንቋ ክርድእዎ ምእንቲ ብ9 ቋንቋታት ዝተተርጎመ እዩ። እዚ ጥራይ እውን ኣይኮነን፣ ወርሓዊ ሓድሽ መደባት ዝውሰኻ ብምዃኑ ኣውሪድኩም ብርትዓዊ ዋጋ ሓንሳብ ምስ ከፈትኩማ ኩሉ እቲ መደባት ብሓንሳብ ዝኽፈት ኮይኑ ሓድሽ መደብ ድማ ብናጻ ክትረኽቡ ኢኹም እትኽእሉ እሞ እንታይ ትጽበዩ ኣለኹም? ንደቅኹም መባእታ ቋንቋ ትግርኛ ትምህር ኣፕሊኬሽን ኣብ ፕሌይ ስቶር መሰረት ትግርኛ ኢልኩም ኣውሪድኩም ተጠቀሙ። ንሕጂ ዝተዳለወ መደብ እዚ ነይሩ። ብኻልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም።